است ات یک جن و یک مردے۔ مرد ءِ کار دار ءِ چنگ و بہا کنگ ات۔ یک روچے مردا گوں وتی زالا گوشت کہ مروچیگیں دارانی زراں نیم کنیں، نیما ورد و وراک کنیں و نیما یک ککڑے زیریں۔ جنا گوشت، ککڑا چے کنیں؟ مردا درائینت، ککڑے زیریں کہ ککڑ ہیک دنت و ہیکاں ککڑ ءِ چیرا دئیں و ہیک چیپک بنت و پدا چیپکاں بہا کنیں، پسے زیریں۔ پس کہ باز بنت، پساں بہا کنیں و گوکے زیریں۔ گوک وھدے زئیت، مئے کوپگاں سبک کنت و مارا شیر دنت و شیرانی وریں۔ جنا درائینت کہ من گڑا گوک ءِ چاریں گوداناں دوشاں۔ مردا گوشت، چو گڑا گواسک بزگ بیت، آئی ءَ شدی کشیت، تو وھدے چاریں گوداناں بدوشی ئے، بس دوئیں گوداناں بدوش۔ جنا گوشت، نہ، من چاریناں دوشاں۔ دو بدوش۔ نہ، چاریناں دوشاں۔ دو، چار، دو، چار۔ جنین، من ترا گوشاں دو بدوش۔ نہ، من چاریناں دوشاں۔ مرد چست پاد اتک، برانز گپت، گوہ وارتگ تو جنین۔ جنین ہوں اژن گپت، کئے تو زانا؟ ہمے میانا درآمدیں مردے اتک و رست۔ جستی کت کہ شمارا چون انت کہ گوہ نوارسگ؟ مردا کسہ آورتنت کہ جیڑہ اش انت۔ گڑا درآمدیں مردا گوشت، شما دننگا نہ دار چتگ، نہ ککڑ زرتگ و نہ پس زرتگ و نئینکہ گوک است۔ گڑا پیسرا و جنگ مکنیت۔